سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي اب استدالو وزيناتات مستي اب جرمن اب شتوتغاردا مونغير تراوين زغاط اما بزتحاز تزرغيحي زلو حدش حبريتاتات فلوط احتامي كاساهن چوكول تشلامن نصنت مغلاص حسابات بين ايرترا 2023 مخانون دحري استات حد عمت تخصدو مبال اب اثيوبيا غبنات كيناتن غبنات انصار سباونتن حويسو غفعتات يقصل كمزلو احغراو كوميشن كيلاتات سباو مسالات اثيوبيا اب زغربت صبصاب مغلاصون كالن زتقالك خونيو ابزا channel دما ناي وتر تلتن مخان سبسكرايب كتقبرون نتاني دول ملكت كتوقون بخبري يعدمكم بقدم 16 مسكرم اب كتما شتوتغارد جرمن كجمر تحاسيب زنبره بدقفتنا يتيابير ترازل مرحنا زتدالو مدب بزتفطر عغرغر 228 زخوني ايرتراويان تقاومتي مس بوليس دحر مقጫوم اب تحت قيد دحر مصنح اب زوان اتم 227 من مخانم نمصراي حقاو وراقتهم دحر مرأي ناصا كمستلقون حدغنا قدم حجون اب كمز عينت عغرغر تساتيفو شمو تمزغيبو سلصنح اب تحت قيد كمز ترفه تغليصلا مسرت جرمناويت مع كان بيلد بزعبه زغداي صبصيباتو زلا زينا اتي كابتوم 228 اب تحت قيد تريفو زلا حدا والقسب قدم حجي اب قدم بوليس قريبو زفلط بمخانو مرمرا ككايدلو كمسترفه خدغلص انكلا حدا كابتوم نتا دايرا شخاريم نتمدب ككايدو حسيبهم زنبرو محبر ايرتراويان شتوتغاردن كبابيان زبحالو جوجله زخونه يوحنس رؤسم ابزهبو مغلصي اب تقوان موت فرحنا نيرنا كمنا تيرئي تقان نتمدب كحلو اخولات ابالات بوليس اي نبرون دحر مبال اب العلي بوليس زلو قريتا ياسمعو منستر وشطاو غدايات ناي تازفصام زغاطملا زوبا زخونه توماس ستروبل بوغنو ناب ابالات بوليس ناي كتما شتوتغارد خبصح مخانون مس بوليس كزراربن بزعباتهم مقدات زوردم ابالات بوليس ون بزعبا كونتات طعنوم كزرارب مخانون كغلص انكلو بزعبات زغاطم فصام املكيت خان كابينه منسترات ناي تازوبا صباح سولس صبصاب كقرب مخانون افليطلا كنتيبا كتما شتوتغارد فرانك نوبر دمانز املكيتو انصار تكاب كالوت غزاتات امري جرمن زفطر غጭታት ቆራ ስጉም ትኽን ወስዳልና ክብል نمعكن زينا جرمن دي بي اي حبيرو اتزغاط ام عغرغر نتياب قرب اوان استخيده تمسساله تقاوموتات زسعب خوينو ابز حلف اوارحون مونغير تراويان تقاومتن دغفتن اب سويزرلاند شويدن نروي دنمارك اسرائيل امريكان تمسسالتين ناي تقاومو فصامتات اغاطيمم نيرميوم بين إيرترا أبتي عمتاوي بعسرت شومن تمسكرم زهبو شلمات ناصنت مغلاص حسابات فلوط احتامي كاساهن چوكول تعواتي اذا عمت كوينه كمسترقحه تتكال بمنقد مربب حبريته بوقع حبيرو مسراتن ونانن احتم تتكالات افريكا وورلد بريسن ريتس بريسن زخونه كاساهن چوكول نزي شلمات زبقعه قريبم نزنبرو استفلالي عودات زنطفون ناصنت مغلاص حسابات مدرخن امعباله سنطبب صنحم وهل ابركتون نشلمات يبقعيم نزتبهلون كالو شوعات حصيات بليصيو نز شلمات بقع زلا كاب كوميته معدال شلمات بين ايرترا بسترغب حبريتا مسرت نزو سانزن مبصح سفيح دهساس زتن كتعن اب زوريا ابركتو كلهم حصيات تشلمت تخايديو اتا كوميته نحصيات بنطبن مفلاي ابركتو اب سنه صحف ايرترا بحفشه اب سنه طبب غوسغواسنا صنت مغلاص حسابات اقداسنتن صلوا سنه صحفاو سرحات تبعتن نمغلاص حسابات انصار ملكاو سرعتن ابزبل 4 قند نطبتات كمزه تكورت كفلت تخايللا نزي اب قمت بمقتاو كوميته شلمات بين ايرترا 2023 نتي كاب 1907 حيزو زبزح كاب عدميو عدل نزيرخبو كعبسو نستدلين دمصتات بايتا سمعن نخرخبو بمنقد حتمت اب ايرتران افريقان لعول ابركتو زغبر زلن كاساهون چوكول الشلمات كوهابم كمزو وسنت مربب حبريتا بين ايرترا اسفير لا كاساهون بمنقدتي ب 1983 زجمرو نتفتات حتمت نازي بزح استوقعصصن كعبس تدلين دمصتات فنطيسو خوصن خسمعن اخيليو نقال ستات مسل صلمتي اب افريقان سدتن زنققحو مصحفتن مصيحتاتن افريو درخيتن فطيريو نقانقوا سنه صحف مبقلاو امنت تاريخين ياتن احزاب بواناتاتو كمرمر كسندن ناب تطقمت خمز بصحني غيرو بعسرا قانقواتات زتحاتمو لعل 3500 مصحفت زفري كاساون بزي مصحفت زابيلو بفلاي افريقاو تاريخ مبقلاو هايمانوتات سنه صحفن سنه طببن تاريخ صلمت تقالستن بفلي اتكرون خدسسن اغالبن خركبن سفيح بايتا فطيريو بجكازي كاساون ابت بطر 2000 عام تمرت ابسمرا ايرترا انصار كل مسانخلات اب تحت زبل تيما استخيده وعلى قانقواتاتن صنه صحف افريقان كاب قند اكايت بمخان تساتيفن يريو حدا كابتم نتي اب ايرترا زكايت زنبر قالسي بملو انتنوم كند زك عالم زعاتون ينيرو نسو حدا كابتم كتمتي نايتي ببرلين مانيفيستو زفلط نبوليتيكاو حرنت اب ايرترا حتى زل على السند زغربو بجي 13 صوعو ايرتراويان مهراتيو كاساون اب
ኣብቲን ኣስታት ፍርቀ ዘመን ብዕትበት ዘካየዶ ነጥፈታት ሕትመት ብኤርትራውያን ጸሓፍቲ ከም ኣበባ ተስፋ ጊዮርጊስ፣ ዓለምሰገድ ተስፋይ፣ ግርማይ ነጋሽ፣ በረኸት ሃብተ ስላሴ፣ ቀሺ እዝራ ገብረ መድህን ብብዙሓት ካልኦት ዝተደርሱ መጻሕፍቲ ከም ዘሕተመ ኣብ መርበብ ሓበሬታ ፔን ኤርትራ ዝወፀ መግለጺ የመልክት። ብጀካዚ ዓለም ለኻውያን ጸሓፍቲ ከም ተሸለምቲ ሽልማት ኖቤል ዝኾኑ ምብራቕ ቲሞርያዊ ሆሴ ራሞስ ኦርታን፣ ደቡብ ኣፍሪቃዊ ካህን ዴዝሞንድ ቱቱን፣ ውሩይ ኬንያዊ ጸሓፋይ ንጉጊ ዋ ቲዮጎን፣ ኣሜሪካዊ ሶኒያ ሳንቼዝን፣ ኖም ቾምስክን ከምኡውን ስሙይ ተመራማሪ ታሪኽ ባሲል ዳይቪሰንን ዝርከብዎም ኣዝዮም ስሙያት ተዓወትን ደረስቲ መጻሕፍቶም ብምሕታም ኣብ ዓለም ስነ ጽሑፍ ህያው ሓወልቲ ዘንበረ ብርቂ ናይ ስነ ጽሑፍ ሰብ ክብል ገሊጽዎ ኣሎ። ዓመታዊ ሽልማት ናጽነት ምግላጽ ሓሳባት ፔን ኤርትራ $1000 ገንዘብን ዋንጫን ሽልማት ብምሃብ ካብ 2019 ዝጀመረ ኮይኑ ነቲ ኣብ ኤርትራ ብ18 መስከረም 2001 ዝተገብረ ምዕጻው ጋዜጣታት ብሕትን ናጻ ፕሬስን ብሓፈሻ ንምዝካር ተባሂሉ ዓመታዊ ኣብዚ ዕለት ክወሃብ ዝተወሰነ ሽልማት እዩ። ኣብ ዝሓለፈ ዓመታት ገጣሚት ይርጋዓለም ፍስሓ ኣብ 2019 መስራትን ኣካየድን መርበብ ሓበሬታ ዓዋተ ሳልሕ ቃዲ ጀውሃር ኣብ 2020 ፕሮፌሰር ግርማይ ነጋሽ ካብ ዩኒቨርሲቲ ኦሃዮ ኣብ 2021 ከምኡ ከዓ ገዲም ስነ ጥበባዊ ኣብራር ዑስማን ኣብ 2022 ነዚ ሽልማት ዝተዓወተሉ ውልቀ ሰባት እዮም ነይሮም። እዚ ሕጂ ተዓዊቱ ዘሎ ካሳሁን ካብ ዩኒቨርሲቲ ሳኒ በርሚንግተን ብስነ ሕብረተሰብን ፖለቲካዊ ስነ ቆጠባን ብልዑል ነጥቢ ዝተመረቐን ናብ ዕዮ ሕትመት ቅድሚ ምእታው ኣብ ኣሜሪካ ዩኒቨርሲቲ ሩትገርስ ከምኡውን ኣብ ሜክሲኮ ኣብ ሞያ መምህርና ከም ዝሰርሐ ታሪክ ህይወት ይነገር። ኣብ ኢትዮጵያ ተጻውኦታት ደው ንምባል ኣብ ፕሪቶሪያ ደቡብ ኣፍሪቃ ስምዕ ካብ ዝፍረም ዳርጋ ሓደ ዓመት ኣቁፂሩላ ኣብ ዘሎ እዋን ኣብታ ሃገር ጌና ግፍዕታት ገበናት ኩናትን ገበናት ኣንጻር ሰብኣውነትን ይፍጸሙ ከም ዘለውን ሰላም ድማ ጌና ከም ዘይተረኽበን ኣህጉራዊ ኮሚሽን ክኢላታት ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ኣብ ዘቕረቦ ጸብጻብ ገሊጹ። እቲ ኮሚሽን ኣብቲ 21 ገጻት ዝሓዘ ሓድሽ ጸብጻቡ ካብ 3 ሕዳር 2020 ጀሚሩ እቲ ስምዕ ካብ ዝፍረም ብኩሎም ወገናት እቲ ግጭት ዝተፈጸመ መጠነ ሰፊሕ ግፍዕታት ይሰኒዱ ዘሎ። እዚኦም ድማ ጃምላዊ ቅትለት፣ ዓመፅ፣ ጥምየት፣ ምዕናዊ ኣብያተ ትምህርቲ፣ ሕክምናዊ ትካላትን ጎዶድ ምዝንባልን ኢደዋናዊ ማእሰርትን እዮም ዝርከብዎም። ኣቦ ወንበር እቲ ኮሚሽን መሐመድ ቻንደ ዑስማን ምፍራም ናይቲ ስምዕ መብዛሕትኡ ነቲ ብረት ተቐቢልዎ ክኸውን ይኽእል እዩ። ኣብ ሰሜን እቲ ሃገር ብፍላይ ድማ ኣብ ትግራይ ዘሎ ግጭት ግን ኣይተፈትሐን። ኩሉ መደያዊ ሰላም እውን ኣይመፀን። ኩነታት ኢትዮጵያ እውን ኣዝዩ ከቢድ ኮይኑ ይቕፅል ኣሎ ብምባል ኣብ ኢትዮጵያ ብፍላይ ድማ ኣብ ትግራይ ዘሎ ግጭት ጌና ኣይተፈትሐን ክብል እዩ መግለጺ ሂቡ ዘሎ። ንሱ ኣብቲ መግለጺ ወሲኹ ሕጂ ዓመፅ ዝመልኦ ኩነታት ዳርጋ ብሃገር ደረጃ ይኮይኑ ዘሎ። ኣብ ክልል ኣምሓራ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝፍጸም ግህሰት ዘሰክፍ ጸብጸባትን ኣብ ትግራይ ዝቕጽል ዘሎ ግፍዕታትን ይርአ ኣሎ። ኩነታት ኦሮሞ፣ ኣምሓራን ካልኦት ክፋላት ሃገርን ቀንዲ ቀድታት ጥሕሰት ሱር ሰደደ ዘይምቕጻዕ ከምኡውን እናወሰኸ ዝኸይድ ዘሎ ኣብ መንግስቲ ዘሎ እምነት ምጉዳል ተወሳኺ ግፍዕን ገበናትን ከስዕብ ዝኽእል መለለይ ሓደጋታት ዝሓዘ ኢሉ እቲ ኮሚሽን ንቤት ምክረ ሰብኣዊ መሰላት ውድብ ሕብራት ሃገራት ኣብ ዘቕረቦ ጸብጻብ ምስቲ ፌደራል መንግስቲ ኢትዮጵያ ዝኣተወ መብጻዕታት ምኽባር ሰብኣዊ መሰላትን ግዝኣታዊ ሓድነትን ብዝጻረር መልክዕ ሓይልታት ኤርትራን ሓይልታት ኣምሓራን ኣብ ትግራይ በደላት ምፍጻም ቀጺሎም ኣለዉ። እዚ ድማ ዓመፅን ጾታዊ ግጭትን ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዘጠቓለለ ኢሉ እቲ ኮሚሽን ኣብ ጸብጻቡ ወሲኹ ኣብ ክልል ኦሮሚያ ብሓይልታት መንግስቲ ዝካየድ ዘሎ ምእሳርን ምስቃይን ሲቪላውያን ከቃልዕ እንከሎ ኣብ ነሓሰ 2023 ኣዋጅ ህጹጽ እዋን ካብ ዝእወጅ ጀሚሩ ኣብ ክልል ኣምሓራ እውን ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ሰፊሕ በደላት ከም ዝወረደ ተኣማንነት ዘለዎም ጸብጸባት ይበጽሑ ከም ዘሎ ይገሊጹ። ኣባል ናይዚ ኮሚሽን ዝኾነት ኮሚሽነር ራዲካ ኮሞራስዋሚ ኣብ ዝሃበቶ መግለጺ ኣብ ኢትዮጵያ ኣብ ቀረባ እዋን ኣብ ዝተፈጥረ ግጭት ብኩሎም ወገናት ዝተፈጸመ ጥሕሰት ግህሰት ሰብኣዊ መሰላት ክብደቱ ከምዚ ኢልካ ዝግለጽ ኣይኮነን። ብፍላይ ዘተሓሳሰብ ግን ገለ ካብዚኦም ገበናት ጌና ይቕጽሉ ምህላዎም እዩ። ብፍላይ ድማ ኣብ ትግራይ ብሓይልታት ኤርትራ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝፍጸም ጾታዊ ዓመፅ ቀጻሊ ህላዊ ሰራዊት ኤርትራ ኣብ ኢትዮጵያ ምልክት ሱር ሰደደ ፖሊሲ ስጉምቲ ዘይምውሳድ ጥራይ ዘይኮነ ቀጻሊ ደገፍን ተጻዋርነትን መንግስቲ ፌደራል እውን ይዘርኤካ ብምባል ግፍዕታት ንማሕበረሰባት ዕንዩን ንሰረት ሕብረተሰባት ብከቢድ ሃስዩንያ ክትብል ተዛሪባ። እቲ ኮሚሽን ከዓ ንመንግስቲ ፌደራል ኢትዮጵያ ግህሰት ንኸይፍጸምን ንኸይቀጽልን ግቡእ ስርሑ ኣይሰርሕን ብምባል ነቒፍዎ ኣሎ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።